الحمد لله الحمد لله نحمده نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله مولانا العليم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا رسول الله اغفر لنا يا رسول الله اغفر لنا يا رسول الله اغفر لنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خزيتي سهل لنا أشقى لنا شاه أسد حسين بادشاه أسد حسين شاه أسد شاست حسین بادشاہ مونچ پڑھن والے دی کوئی ضرورت نہیں اسی دساں دے نال حسین نہیں اسی 12 مہینے والے حسین نہیں جے تے کولے کولے لب لانے ہو تے پھر تکلف نہیں کرو جے محبت نال حسین نہیں بن کے پڑھنا پھر پڑھو شاست حسین بادشاہ حسین شاہ
حسین بادشاہ فضا گونجے ذرا گونج پہ دے شاہ حسین بادشاہ حسین شاہ حسین بادشاہ شاہ اشد حسین واہ حسین تیری شان تو سب سے جاوا تیرے کردار تو سب سے جاوا تیری شجاعت تو سب سے جاوا کی کمال کیتا ہے چھوڑ ہی دے دا علی اصغر قربان بن کر چڑھیا ہے اپنے نانے تے تیر اتار دا ہر نوں لوٹا تاج سنی یا رسول اللہ میاں والے حسین خراج تشریف پیش کرتے ہو یا سلوٹ کرتے ہو یا اے یا میرے شاہ اشد حسین بادشاہ اشد حسین تیر اشد حسین تیر اشد حسین تیر نے بنا حسین سرداد نداد دست در دست یزید سرداد نداد ابو بکر داد عمر داد عثمان داد آقا محمد داد قاسم داد علی اکبر داد علی اصغر داد عباس داد سرداد نداد دست در حسین حقا کے بنا الہ الہ اشد حسین بادشاہ اما بعد واجب الاحترام دوستو بزرگو اور بھائیو اج میں تواڈے سامنے اللہ وحدہ لا شریک دی لارہ بو مقدس کتاب چو ایک آیہ مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے میں دعا کرنا اللہ مینوں حق دینے دی توفیق عطا فرمائے میں جڑی آیہ مبارکہ تلاوت کیتی بڑی معروف بڑی مشہور علماء کرام کول تو اکثر سنی قل لا اسالکم علیہ اجرا الا المودت فی القربا فرمایا محبوبہ کملی والے انہاں کرما پڑھن والے نو اعلان فرماؤ اج رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی اور امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ تفسیر در منصور دے اندر اس حدیث پاک نو کوٹ کیتا ہے اس دا سارا شان نزول جڑا ہے او بیان کیتا ہے ادھ تے میں کرس کرنا چاہنا پتہ جے امام جلال الدین سیوطی کیڑا جانا ہے سبحان اللہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ سنی وابی دیوبندی تمام مکاتب فکر بالاتفاق اس گل تے متفق نے کہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ یہ او جنہ ہے جن نے جاگ دیا اس حالت وچ 70 یا 72 مرتبہ حضور نو ویکھیا سبحان اللہ 70 یا 72 مرتبہ حضور نو ویکھیا جاگ دیا اے تمام مکاتب فکر دے اتفاق اے او امام جلال الدین سیوطی انہاں نے قران پاک دی تفسیر کیتی ہے تفسیر در منصور میرے کتب خانے وچ موجود ہے تفسیر در منصور دے اندر اس آیہ مبارکہ دا شان نزول امام جلال الدین سیوطی لکھ دے نے پے اپ فرماندے نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے کہ حضرت عباس حضور دے چچا جان رضی اللہ تعالی عنہ اپ نے ہویا کی کہ چند گروہ انسان صحابہ جڑے انصاری صحابہ سن اپنی ذات وچ اسی جناب بڑا سانو سرکار دی سر تے بڑی عطا اور ساڈا بڑا مقام اور ساڈی بڑی شان حضرت عباس حضور دے چچا جان نے انہاں دے اندر کوئی قول و فعل وچ فخر محسوس کیتا تو حضرت عباس نے فرمایا اے گروہ انصار اے جماعت انصار تانوں پتہ ہے میں نبی دا چاچا ہوں تے کائنات وچ اللہ نے فضیلت سانو دتی سبحان اللہ اللہ نے فضیلت سانو دیتی ہے مقام سانو دیتا ہے حضور تا سبحان اللہ خبر تے
نہیں کہ حضور تک امام جلال الدین سیوطی لکھتے ہیں اے جس نے حضور تک خبر کی فرما بلاؤ انہوں جس نے بولا فرمایا کرو اے سار وقت یاد جے تسی ذلیل سو میری وجہ تو اللہ تعالی استطاعت عطا فرمائی تسی پہلے ڈراؤندے ہو لوگ سو میری وجہ تو اللہ تعالی استطاعت عطا فرمائی نے میری وجہ تو اللہ نے تعالی ہدایت عطا فرمائی ہے میری وجہ تو اللہ نے تعالی جنت کی خوشخبری سنائی ہے جس نے اتنی بات ہوئی نا صحابہ کرام پریشان ہو گئے یا رسول اللہ قبلی والیا مدینے دے تاجدار وا مالنا وا انفسنا وا ما بین یدیہ للہ و رسولہ قبلی والا نہیں نہیں ساڈا مطلب نہیں سونیا ساڈے مال ساڈی جانا اور جو کچھ ساڈی ملکیت ہے للہ و رسولہ سونا سب اللہ دے اللہ دے رسول دے واسطے ہے حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں جس نے اس گروہ انصار اس صحابہ کرام دی جماعت میں تھے نا کہ آقا ایسی کوئی وجہ نہیں ساڈا مال ساڈی جانا اور جو کچھ ساڈے کول ہے اللہ اور اس کے رسول دے واسطے ہے اودوں جبرائیل قران لے کے کہ مبو پر نو کہہ دے مینوں تھوڑی جانا نہیں چاہیے جانا کچھ نہیں چاہیے میں اس واسطے مینوں تہاڈے مال و دولت نوں کوئی خرچ نہیں بس اِنَّ الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى میرے قریبیاں نال پیار کرو انہاں دی مدد کرو انہاں دے درد دی غلامی دے پٹے گلے وچ پاؤ خبردار میری اہل بیت دے بارے کوئی ایسی بات کیتی جے اودوں اس آیت مبارکہ دا جڑا نزول ہویا نبی پاک دے غلامو ایک دوسرے دی سبق دے اندر میں پڑھیا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ طواف کعبہ پہ کرن طواف کعبہ کردے کردے ابو ذر غفاری نے کعبے دے دروازے نوں پھڑ لیا فرمایا لوگو مینوں رب محمد دی قسم ہے رب محمد دی قسم ہے میں مصطفی دی زبان وچ سنیا حضور نے فرمایا میری آل میری اہل بیت اے لوکاں دے واسطے انجی ہے جی سفینہ نوح ہے جویں حضرت نوح دی کشتی ہے جڑا سوار ہو گیا وہ کامیاب ہو گیا جڑا رہ گیا برباد ہو گیا ہلاک ہو گیا میری اہل بیت سفینہ نوح دی مانند ہے جڑا انہاں دی غلامی کر گیا ہدایت یافتہ ہو گیا جڑا انہاں دے در تو دور ہو گیا گمراہ ہو گیا جہنم دا ہی بن گیا آو نبی دی اہل بیت تہار نال پیار کرن والےو میں المجمل الکبیر چ تانوں حدیث سنانا چاہندا فرمایا قیامت حضور دی آل نال پیار کر دیو حضور نے فرمایا قیامت والا دن ہوے گا سورہ سبا نے لے تے اللہ قہر و بڑی معروف حدیث اللہ قہر و جلال تے غضب و غصے وچ زمین تانبے وانگو تپدی ہوے گی نبی دے غلامو پیاس نال زباناں پیرا تھلے ہوندیاں ہوندیاں لیکن تیرے میرے حضور نے فرمایا دنیا والےو میں محبوب رب دا اج اعلان کرنا جدوں اے سارا منظر ہوے گا نا جدوں لوکاں دیاں پیاس نال زباناں پیرا تھلے ہوندیاں ہوندیاں جدوں پولیس رات وال تو باریک تلوار تو تیز تھلے جہنم دے شولے بلند دیون گے اور نفسا نفسی دا عالم ہوے گا فرمایا دنیا والےو اس سارے ماحول وچ پڑھو المجمل الکبیر فرمایا انا و علی و فاطمہ و حسن و حسین مجتمعون اوے میں میرا علی میری زہرا میرا حسن تے میرا حسین اساں پنجا نے ہونے اکٹھے ہاں اساں پنجا ہونے اچھی بولو اساں پنجا ہونے کٹھیاں تے اگے سنو میرے تیرے واسطے حضور نے کی فرما دیتا ہے فرمایا دو لوگو دنیا والےو میری آل دے نعرے مارن والےو میری آل دے کشیشے پڑھن والےو سنو اساں پنجا ہونا ہے کٹھیاں وا من احبنا تے جڑا تہاڈے وچوں کرسی ساڈے نال پیار ہے وَمَنْ أَحَبَّنَا جڑا ساڈے نال پیار کرے گا میں اللہ دا محبوب اج وعدہ کرنا جدوں پیاس نال زباناں پیرا تھلے ہوندیاں ہون گیاں جدوں نفسی نفسی دا عالم ہوے گا وَمَنْ أَحَبَّنَا دنیا تے جڑا ساڈے نال پیار کرے گا الْيَوْمَ الْقِيَامَةِ اوے قیامت دے دن نَأْكُلُ وَنَشْرَبُ اونوں کھواواں گا وی تے اونوں پیاواں گا اونوں کھواواں گا وی تے اونوں پیاواں گا وی تسی دسو غیرت مند ماواں تے غیرت مند پترو جنوں میرے نبی نے کھوانا اونوں کوئی بھکھ رہنی سر مار کے دس دیو منہ کیوں نہیں بول رہے
ਜਿਹਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਪਿਆਣਾ ਉਹਨੂੰ ਕੋਈ ਪਿਆਸ ਰਹਿਣੀ ਹੈ ਤੇ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮੋ ਫਿਰ ਆਪਣੇ ਮੁਕੱਦਰਾਂ ਤੇ ਨਾਜ਼ ਕਰੋ ਨਬੀ ਦੀ ਆਲ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਆ ਆਲੇ ਰਸੂਲ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਆ ਇੱਥੇ ਵੀ ਨਬੀ ਦੇ ਦਰ ਦੇ ਟੁਕੜੇ ਨੇ ਉੱਥੇ ਵੀ ਹਜ਼ੂਰ ਦਾ ਦਸਤਰਖਾਨ ਫਿਰ ਕਿਉਂ ਨਾ ਅਸੀਂ ਆਖੀਏ ਮੁਝੇ ਮਿਲ ਗਈ ਦੋਨੋਂ ਆਲਮ ਕੀ ਸ਼ਾਹੀ गई दोनों आलम की शाही मुझे मिल गई दोनों आलम की शाही मेरा उल्टे मग तो मेरा आ गया पर मोहब्बत नाल मेरा उल्टे मग तो सरकार महशर में कह मजा तब है सरकार महशर में कह मजा तब है सरकार महशर में कह वो देखो हमारा ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਈ ਫਰਮਾਇਆ ਉਮੇ ਫਜ਼ਲ ਕੀ ਖਾਬ ਵੇਖਿਆ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਖਾਬ ਵਿੱਚ ਵੇਖਿਆ ਮੈਂ ਕੀ ਪੀ ਵਿੰਨੀ ਆ ਕਿ ਤੁਹਾਡੇ ਜਿਸਮ ਦੇ ਵਿੱਚੋਂ ਗੋਸ਼ਤ ਦਾ ਟੁਕੜਾ ਉਤਾਰ ਕੇ ਨਾ ਮੇਰੀ ਗੋਦ ਵਿੱਚ ਰੱਖ ਦਿੱਤਾ ਗਿਆ ਬੜੀ ਪਿਆਰੀ ਖਾਬ ਬੜੀ ਮੁਬਾਰਕ ਖਾਬ ਕੀਤੀ ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਹਜ਼ੂਰ ਹਾਜ਼ਰ ਹੋਈ ਹਾਂ ਮੇਰੀ ਤਬੀਰ ਫਰਮਾਇਆ ਉਮੇ ਫਜ਼ਲ ਅੱਲਾ ਮੇਰੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਨੂੰ ਹੁਸੈਨ ਅਤਾ ਫਰਮਾਏਗਾ ਫਿਰ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਹਦੀਸ ਪੜ੍ਹਨਾ ਫਰਮਾਇਆ ਹੁਸੈਨ ਮਿੰਨੀ ਵਾ ਆਨਾ ਮਿਨਲ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਵਿੱਚੋਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਵਿੱਚੋਂ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਵਿੱਚੋਂ ਹੈ ਮੈਂ ਹੁਸੈਨ ਵਿੱਚੋਂ ਹਾਂ ਇਹ ਤੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੇ ਬਾਰੇ ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਜ਼ਰਾ ਹੁਸੈਨ ਦੇ ਬਾਬਤ ਬਾਰੇ ਸੁਣ ਲੈਣਾ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਲਹਮੁਕ ਲਹਮੀ ਜਿਸਮੁਕ ਜਿਸਮੀ ਅਲੀ ਦਾ ਗੋਸ਼ਤ ਮੇਰਾ ਗੋਸ਼ਤ ਅਲੀ ਦਾ ਜਿਸਮ ਮੇਰਾ ਜਿਸਮ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਵਿੱਚੋਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਵਿੱਚੋਂ
تے جسلے مولا حسین دی ولادت دے بعد سعادت ہوئی پڑھو کتاباں حوراں نے بہشت مبارک دی پی دے دیاں نے جنت دے فرشتہ مبارک حضور مبارک ہوے اللہ تعالی حسین عطا فرمائے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو جسلے مولا حسن پیدا ہوئے مولا علی نے نام رکھیا حرب کی نام رکھیا حرب ہے رے بے حضور فرمایا علی نام کی رکھی عرض کی تھی حضور دا نام حرب رکھیا فرمایا نہیں ادا نام حسن سبحان اللہ آئے ہائے جس وقت مولا حسین پیدا ہوئے میرے نبی فرمایا علی دا نام کی رکھی عرض کی تھی حضور دا نام حرب رکھیا فرمایا نہیں ادا نام حسین سبحان اللہ جس وقت حضور دے تیسرے شہزادے پیدا ہوئے نا میرے نبی نے فرمایا علی ادا نام کی رکھی حضور دا نام حرب رکھیا فرمایا نہیں ادا نام موسی سبحان اللہ اے تے دنیا دے نام حسن حسین موسن حضور نے فرمایا شبیر شبر تے مشبر نے سبحان اللہ شبیر شبر اور مشبر حسن حسین اور محسن لیکن چونکہ مولا محسن چونکہ وشال فرما گئے مولا حسن حسین پھر جوان ہوئے نبی دو غلامو کون حسن حسین جنہ دی مبارک بادی تھی اسمان دے فرشتے آ کے عطا فرمایا کملی والے مبارک ہو تسیں تاریخ اٹھا کے دیکھو زمانے جاہلیت وچ مولا حسن مولا حسین تو پہلے کسی طرح حسن حسین نہیں سی ہے ریسرچ کرو پہلا کیونکہ زمینی نام ہی نہیں اے آسمانی نام ہے یہ حضور نے خود فرمایا ہے کہ میرے نواسیاں دے نام اے زمینی نہیں ہے جنتی نام نے حسن بھی تے حسین بھی تے جس نے مولا حسین پیدا ہوئے میرے نبی پاک نو خبر ملی کہ اللہ نے شہزادی نو پتر عطا فرمائے میرے حضور تشریف لے آئے آ کے جس وقت میرے نبی نے گردی دتی نا تے نبی دے غلامو میری محبت آ دی پھر حوراں نے بہشت دی وی تے منظر ویکھ کے قصیدہ پڑھیا ہوے گا شاہ جی کی آکھیا ہوے گا میں تھے مینوں اج لگدا ہے اللہ دی فرشتے سے حوراں دی اے ہوئی کر علی گے حسین آ گئے کر علی گے حسین آ گئے پاک زہرا کے چین مبارک دین فرشتے بھی مبارک دین حوراں بھی اسی بھی تے کمی ہے نا ساڈا بھی او یار جدو منڈا ہوندا نا صرف پہلا ہوندا سی منڈا ہونا مراسیاں آ جانا بوئے تے آ کے نال چھڈانا نال او بس کر اوے بوا پیراں دی خیر ہوے چوہدری صاحب دی خیر ہوے اسی بھی تو بوئے تے مراسیاں نا سبحان اللہ تے انہاں دے کمی بن کے نوکر بہ کے بن کے زہرا تے زہرا دے بابے نوں مبارک دے لجپال نے نگاہ کرم اٹھ گئی تے نسلا سمر جان گئی اسی بھی کمی تے نوکر بن کے آنے گھر علی دے گھر علی دے حسین آ گئے گھر علی دے حسین آ گئے پاک زہرا چوتری بندہ چپ رہے انہاں دا کمی بولے گھر علی دے حسین آ گئے پاک زہرا پاک زہرا دے چین آ گئے ابو طالب نو شام چڑیا پورا من کے راہ چڑیا سبحان اللہ مصطفیٰ دے او چین آ گئے مصطفیٰ دے او چین آ گئے پاک زہرا پاک زہرا دے چین آ گئے پاک زہرا اوے پاک نا Oh
آج ہی گل پہ کر دے سو میں کہ کمی تے نہ کرا تے ایہو ہی آکھاں گے آئے سنی چادر لئی حضور پاک تشریف لے آئے تو میں ویکھیا حضور دی چادر تھوڑا جنا پھلی اپنے حجم گھڑے ہے فرماندے نے میں اپنا مسئلہ پوچھا مسئلہ پوچھو تو بعد میں نہ لج پالو چادر تھلے کی ہے یا رسول اللہ حضور اسامہ بن زید فرماندے نے میں اس نے اتنا سوال کیتنا میرے نبی نے چادر نو کھولیا او دنیا والے او میں کی ویکھیا ایک نبی دا نواسا اور دوسرا نواسا اے مولا حسن تے اے مولا حسین تے حضور نو جفا پئے تے نال چمٹے سبحان اللہ ہائے ہائے حضور نو جفا پئے نال چمٹے اسامہ بن زید فرماندے نے مولا حسن تے ویسے نال چمٹے نے میں مخونا تو نو حدیث لیکن اسامہ بن زید فرماندے لوگ خدا دی قسم میں کی ویکھیا حسین نال تے چمڑے نے لیکن اپنی انگلاں نبی پاک دی داڑھی مبارک پائی نے سبحان اللہ اپنیاں انگلاں مبارک اپنے نانے دی داڑھی وچ پائیاں نے اور حضور ان کر کے نال اسامہ بن زید فرماندے نے میرے نبی نے پلو کھولیا نا حضور مسکرا کے فرمایا اور اسامہ بن زید فرمایا موقع تے موجود تھا حضور نے دعا مانگی یا اللہ اے میری بیٹی دے بیٹے نے یا اللہ میری بیٹی دے بیٹے نے ربا میں انہاں نال بڑا پیار کرنا تے سونے ربا تو وی انہاں نال پیار کر تے صبح قیامت تک نبی نے مینوں تے تانوں وی نواز چھڑیا یا اللہ قیامت تک میری امت وچوں جیڑا وی انہاں نال پیار کرے تے اودے نال محبت فرما نبی دے غلامو اسی گناہگار بھویں ہاں اپنے عملاں دی سانوں پتہ ہے کنے کو جوگے اسی لیکن ایک گل ہے اسی ہاں پیار کرن والے ہیں اسی ہاں اس طرح دے کمی اسی ہاں اس طرح دے نوکر کون حسین ہائے اگر میں فضائل پڑھا تو پھر مار یونس صاحب ناراض ہون گے ہن میں اس کو اگے چلنا چاہنا چوں کہ پھر موضوع دوجا رہ جانا ہے کہ میرے بڑے بھائی نے پھر ڈکٹیشن نال نال دیندے تو انج کرنا تو انج کرنا تو انج کرنا تے میں تے پھر انہاں دی نہیں ٹال سکدا کیوں جی بھٹی صاحب ہائے میرے بڑے بھائی بھی نے دوست بھی نے تے حکم فرما چھڑ دے تو انج کرنا میں راج تھوڑا جا کے نہیں مار جی انج نہیں تے انج نہ نہیں نہیں تے میں پھر انج تو کرنا میں چلو ٹھیک ہے جناب حکم دی اللہ تعالی انہاں دی محبت نو سلام میرے باپ علی نے بیعت کی صدیق اکبر دے تھاں بیعت کی جے رب نے پھر موقع دیتا ہے میرے باپ نے فاروق اعظم دے تھن بیعت کیتی ہے جے رب نے پھر موقع دیتا ہے میرے باپ نے عثمان نے غنی دے تھن بیعت کیتی ہے او او جے لے کے پاک ہویا حسین بھی بیعت کر لے گا خبردار کسے فاسق فاجر زانی شرابی دے تھن تے علی شیر خدا دا خون بیعت نہیں کرے گا نبی دے غلام علی سلیمان نے بالکل دو ٹوک الفاظ وچ انکار کیتا نا اونوں گل سمجھ نہ آئی انا حسین نہ کرو حکومت میرے کول ہے اقتدار میرے کول ہے تسی میرے نال اے چیز سے معاملہ نہ کرو بحث نہ کرو حکومت اور اقتدار میرے کول ہے امام نو جلال اگر فرما لے نہ کیڑی حکومت دی گل لعنت تیری حکومت تے جنتی جواناں دی سرداری نانے سانو دتی ہے انہاں کہ حسین نہ کرو طاقت میرے کول ہے فورس میرے کول ہے فرمایا کیڑی فورس دی گل کرنا ہے کیڑی طاقت تیری طاقت میں جتی تو بار کے باہر نہ سٹاں علی شیر خدا دی شجاعت میرے کول ہے
नजराने चंदे लगे मैं भी दया मामला दखल ना दो फरमाई नाने की उम्र तुम दसना चाहना जो तेरे वर्गा पलीतदार काबल हो जाए फिर गुजर तस्वीर रोलना दीन की खिदमत नहीं फिर निकल कर खान का हो से अदा कर रहा है नस्ल कुर्बान करेगा हुसैन अपनी जान का नजराना भी पेश करेगा लेकिन किसी सूरत किसी शेरे खुदा का खून बहत नहीं करेगा ये हो शर्त जी ए हो शर्त सी नाने दादी रह जाए उदी आन रह जाए उदी शान रह जाए तो मिली जाए पवे छोक हुसैन जी हालात खराब हो गए किसी सूरत की पैत वास्ते इशरार करेगा वो मदीना शरीफ है मदीने दियां गलियां विच मेरे नामे मुबारक दे कलम लगे हुए ने मैं सादात दे खून दे नाल मदीने दियां गलियां नूं रंगीन करना चाहता मैं मदीने की जुदाई ते बर्दाश्त करांगा मदीने दियां गलियां दी बेहुरमती हुसैन को लगा रही होगी मुसलमान भाइयों मेरे इमाम ने मदीने शरीफ ते हिजरत फरमान दा इरादा फरमाया रात दी तारीकी विच फरमाया ज़ैनब तुसी भी आ जाओ उम्मे कुलसूम तू भी आ जाओ ते फिज़ा तुसी भी आ जाओ शहरवानो तू भी आ जाओ आओ जरा आओ खरीद मर्तबा नाने नु सलाम अल करिया मुसलमान भाइयों मेरा इमाम मुख्तसर ज्यादा फला ले के नबी के दरबार में मेरे बाहर ते आंदे ने अर्ज कीती मेरे नाना जान हुसैन आ जाए आका तेरा हुसैन आया है ओ हुसैन जरा पूरे दरबार ते खेलण वाला है ए मेरे नाना जान ठाडा हुसैन आया है जिदी खातिर तुसी शीशे जमीन ने फरमांदे सो आका हुसैन पुत्र कुर्बान करन दी इजाजत लेण आया है वीर कुर्बान करन दी इजाजत लेण आया है मेरे नाना हुसैन दे चेहरे हत्था दे अंदर अली असगर दा लाशा तड़पे आका दुआ फरमाया जे हुसैन दे पाए सबात नु लफ्ज़ ना आवे ए मेरे नाना जान जिसले मेरे जवान कासम दी जवानी लुटे मेरे नाना जान जिसने मेरे शहजादे अली अकबर नु करबला दी रेत ते अली अकबर तड़पे मेरे नाना दुआ फरमाया जे किधरे हुसैन दे पाए सबात नु लफ्ज़ ना आ जाए मुसलमान भाईओ मुख्तसर करना अपने नाने दे दरबार ते सलाम अर्ज कर दरबारे दुरे बार ते जांदे ने जाके सलाम कीता है काफला वापस आ गया कली बात वापस ही आंदे ने फरमाया ज़ैनब अर्ज कीती जी भाई जान हुक्म होवे फरमाया ज़ैनब मेरी फिज़ा किथे मेरी सकीना किथे वे अर्ज कीती वीरा गाली जी काफले दे वेखिया इक नबी सकीना काफले दे नाल नहीं इमाम ने पिछे मुड़ के वेखिया मुसलमान भाईओ नन्ही सकीना हजूर दे दरबारे बुरे बार दे अपने नाना जान दे बिजारे पुरे नवाब दे छुट्टियां हुई आने मन्नी सची नाना ले रुंदी है नाले अद कर दिए पकड़ के जाली रोजे वाली कर दी अरुण सचीना कमली वाले छुप चले आए तेरा शहर मदीना मुसलमान भाइयों मेरा इमाम पिछले वापस तशरीफ लेते इमाम ने फरमाया भाई काफला चलाओ पिछले काफले की रवानगी का वेला आया है इमाम ने फरमाया ज़ैनब तू भी आ उम्मे
جسلے سارے اکٹھے ہو گئے فرمایا لیلی سغرا فی امان اللہ سغرا تیرا باپ جا رہا ہے اپنے نانے دے دین بتا دے واسطے جا رہا ہے نی سغرا اج رج کے ویکھ لے ویر علی اکبر نو اج رج کے پیار کر لے علی اصغر دے نال اج او لوگ محمد نال پیار کر لے نی سغرا اج رج کے پیار لے چاچو کولو پتہ نہیں پھر شکلاں نال آؤ کے نہ آؤ سیدا سغرا دیاں اکھاں وچ آنسو جا میرے پاپا میرے چھڈ کے نہ جایا جے اے میرے والد کریم میں اپنے ویران تو بغیر کیویں گزارا کراں گی ابو میں کیویں ویران تو بغیر کیویں گزارا کراں گی امام نے فرمایا بیٹیا تیری طبیعت ٹھیک نہیں شہزاد یہ ویر علی اکبر آوے گا تینوں آ کے لے جائے گا تو ہلے سفری سہولت برداشت نہیں کر سکتی مسلمان بھائیو سید آزادی دیاں اکھاں وچ آنسو جاری نے نہیں سکینا ابو جی نال پیار کرے گی تو چاچو نال کھیلے گی سکینہ تو کنڈے محسوس والی ہے تو ویر علی اکبر دے قدیاں تے جھولے لوے گی سکینہ تو علی اصغر نو پیار کرے گی علی اصغر دا جھولا جھلائے گی ہائے میں کیویں گزارا کراں گی ویراں تو بغیر جس نے بھین دیا اکھاں وچ آنسو نکل دے مسلمان ویر دے دل تے ضرب لگ گئی ہے امام جنہ جس وقت سمری بات ہوتی ہے شہزادہ علی اکبر نے اگے بڑھے اپنی ہمشیرہ محترمہ نو گلے لایا فرمایا سغرا نارو نی میری شہزادی نارو نی میری سغرا جس نے بہنا رو دیا نی ویران دے دل پھٹ جاندے نے نی میری سغرا جس نے بہنا دے آنسو نکل دے نے سغرا ویران دے دل سلامت نہیں رہن دے نل سغرا نارو تینوں میں آ کے لے جاواں گا مسلمان بھائیو مختصر صاف لاف مدینے شریف تو نکل رہے پیا سیدہ سغرا قافلے دے پیچھے پیچھے پیا جاندیاں نے مدینے شریف تو باہر ایک ریت دے پیلے تے جا کے قافلہ کھایو گیا امام نے فرمایا میری بٹیا واپس چلی جاؤ نی سغرا میری شہزادی تیری طبیعت تھی واپس چلی جاؤ میرے امام جس نے امام پاک نے نہ حکم دیتا ہے سارے قطار بیٹی ہوئی دی ہے علی اکبر دے وعدے نے اپنی بہن دے سر سے ہاتھ رکھیا ہے فرمایا میری شہزادی چلی جاؤ میں تیرے نال وعدہ کرنا وا میں تینوں آ کے لے جاواں گا مسلمان بھائیو جس نے بہن نال وعدہ کیتا ہے قافلہ چلدا جا رہا ہے سیدہ سغرا شیرے دے ٹیلے تے کھڑیاں نے تھوڑی دیر تو بعد قافلہ اکھاں تو جل لے لیا سغرا نو ویر نظر آنا پدیو میں سغرا نو ویر نظر نہیں پیو میں مسلمان بھائیو ہر دن کی کر دیا نے مدینے شریف جو نکل دیا نے اس ریت دے پیلے تے آ کے جناب سغرا کھڑیاں ہو جاندیا نے جس دے پیلے تے ویر نے وعدہ کیتا سی مسلمان بھائیو اس ریت دے پیلے تے علی اکبر دے قدماں دے نشان موجود نے سیدہ سغرا انہاں قدماں دے نشاناں تے آ کے کھڑی ہوندیاں نے کربلا ول منہ کر کے آندیاں نے میرے امیرا ایتھے کھلو تے وعدہ کیتا سی وے میرے امیرا تیری بھیڑ کنوں نیک دیے پئی
میرے عشق تیری شورا تیری راواں دی کلیے پئی نبی دو غلامو ہر دن سیدا شورا اسرے موتی لے تے آ کے کھڑیاں ہوندیاں نے ویر دے قدماں دے نشان تے آ کے کھڑیاں ہوندیاں نے اک دن سیدا شورا دے ضلعاں نے ہوا چلی ویر دے قدماں دے نشان مٹ گئے نے علی اکبر دے قدماں دے نشان مٹ گئے نے شہزادی دیاں ہائی نکل گئیاں رو کے آمیاں نے مٹ گئے نقشے ختم ویر شہزادی روندی ہے ویر دے قدماں دے نشاناں تے کھڑی ہو کربلا مولا ولو کر کے آندی ہے مٹ گئے نقشے قدم میں ویر مینو ویڑا آیا وے تھامر اوے مٹ گئے مینو ویڑا چندرے کرام بچے وہ میری اکھیا لایا ساون ویری مرٹی گرویل چت کڑیا جد کڑیاں ابو اپنے ویر مینو تو اپنے ویر نوں وے سالا وچھڑ نوی کسے دے تینوں ڈمانیاں پیڑا جس پین دویر نہ کوئی دنیا نبی جو غلامو سیدہ سورا اس ریت نے ٹیلے دے آ کے کھڑیاں نے ویر دے قدمہ دے نشان مٹے سیدہ تڑپ دیئے نے پہیاں ادھر تقدیر پکار پکار کے اندھیے نے سورا کنا نو ڈیکنی ہے پہی ہن تینوں دوبارہ او چہرے نظر نہیں آؤ گے مسلمانہ میرے امام نے جس وقت مکے قافلہ مدینے شریف کو مکے شریف پہنچیا اور حضور دے صحابہ کرام نے عرض کیتی حضور کوفی بڑے بد نہاد نے بڑے اے وعدہ شکن نے تسی خود تشریف نہ لے جاؤ درا نکلیا امام مسلم بن عقیل دے نام اور امام مسلم بن عقیل نو ایز اے نمائندہ ایلچی سفیر بنا کے میرے امام نے جس نے کوفے ور روانہ کیتا نبی دو غلام و تاریخ اندر ہوندا ہے کتاباں اندر ہوندا ہے امام مسلم بن عقیل نے اپنے دونوں شہزادے محمد اور ابراہیم نو بھی نال لیا ننے ننے شہزادے امام لے کے کوفے دے اندر او کوفہ جتھے کدی سیدہ زینب شہزادی بن کے آئیاں سن یہ او کوفہ اسے بازار دے اندر قیدی بنا کے زنجیراں پئیاں نے قیدی بنا کے پھرائیاں جا رہی ہیں میرے نبی دو غلام و امام مسلم بن عقیل اپنے شہزادیاں دے نال جس لے پہنچے اور پہلے دن 12,000 کوفی نے امام دے نام دی بیعت کیتی دوسرے دن انہوں نے اپنی تعداد 40,000 تک 40,000 کوفی نے امام علی مقام دے نام تے بیعت فرمائی یزید بن نہاد نے ابن زیاد نو کوفے دا گورنر مقرر کیتا مختصر اے طویل بات اے کیونکہ ٹائم نہیں جمعہ دا اتنا امام مسلم بن عقیل دے جس لے ویکھیا انہیں کہ تھے حسین دے نام دی بیعت اے فوراً کوفے دے گورنر نعمان بن بشیر نو معزول کیتا اور ابن زیاد نو کوفے دا گورنر آیا اور ابن زیاد نے اوندے گورنر ہاؤس دی چھت تے کھڑے ہو کے اعلان کیتا خبردار جنہیں امام دے نام دی بیعت کیتی
ਤੁਹਾਡੀਆਂ ਇਸ਼ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਮਾਲ ਜਾਨ ਹਰ ਕਿਸੇ ਨੂੰ ਲੁੱਟ ਲਿਆ ਜਾਏਗਾ ਬਦਨਹਾਦ ਕੂਫੀ ਪਹਿਲੇ ਉਸ ਐਲਾਨ ਤੇ ਬੈਤ ਤੋੜ ਗਏ ਔਰ ਸਭ ਆਪਣੇ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਗਏ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮੋ ਹਰ ਕੂਫੀ ਜਿਹੜਾ ਬੈਤ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ ਇਧਰ ਸ਼ਾਮ ਦੀ ਤਰੀਕੀ ਹੋਣ ਵਾਲੀ ਹੈ ਕੂਫੀਆਂ ਨੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਕਰਨੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਕੂਫੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਇਹ ਬਦਨਹਾਦ ਉਹ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਬੈਤ ਕੀਤੀ ਖਤ ਲਿਖ ਕੇ ਬੁਲਾਏ ਜਦੋਂ ਹੀ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਦੀ ਤਰਫੋਂ ਹੁਕਮ ਮਿਲਿਆ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਕਿ ਕਿਧਰੇ ਇਮਾਮ ਸਾਡੇ ਘਰ ਨਾ ਆਉਣ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਸਾਡੇ ਘਰ ਨਾ ਆਉਣ ਅਸੀਂ ਪਰਾ ਨਹੀਂ ਰਵਾਂਗੇ ਮੁਖਤਸਰ ਉਹ ਬੁੱਢੜੀ ਮਾਈ ਦੇ ਘਰ ਇਮਾਮ ਨੇ ਪਨਾਹ ਲਈ ਔਰ ਆਪ ਨੂੰ ਫਿਰ ਉੱਥੋਂ ਬੁਲਾਇਆ ਗਿਆ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ ਗਿਆ ਸ਼ਹੀਦ ਕਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਜ਼ਰਤ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸ਼ੀਰ ਨੂੰ ਔਰ ਇਹ ਮੇਰੇ ਬੱਚੇ ਨੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਮੇਰੇ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਮਹਫਾਜ਼ਾ ਜਿਹੜਾ ਮਦੀਨੇ ਪਾਕ ਕਾਫਲਾ ਜਾਂਦਾ ਹੋਵੇ ਕਿ ਉਸ ਕਾਫਲੇ ਦੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਪੇਚ ਛੜਿਆ ਜੇ ਚੁੱਕੇ ਤੇ ਮੇਰੀ ਜਾਨ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਬਣੇ ਪਏ ਨੇ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮੋ ਇੱਧਰ ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਇੱਧਰ ਹਜ਼ਰਤ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸ਼ੀਰ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮਾਸੂਲ ਕੀਤਾ ਗਿਆ ਸੀ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਸਨ ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਦੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮੋ ਜੀ ਸਲੇ ਰਾਤ ਦੀ ਤਾਰੀਕੀ ਹੋਈ ਹੈ ਇੱਧਰ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸ਼ੀਰ ਦਾ ਖਬਰ ਆ ਗਈ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨੰਨੇ ਨੰਨੇ ਇਬਰਾਹੀਮ ਔਰ ਮੁਹੰਮਦ ਜਿਸਲੇ ਛੋਟੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨੇ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸ਼ੀਰ ਦੇ ਘਰ ਨੇ ਜਿਸਲੇ ਰਾਤ ਨੂੰ ਉੱਠਦੇ ਨੇ ਚੀਖਾ ਮਾਰ ਕੇ ਮੁਸਲਮ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਚਿਮਟ ਜਾਂਦੇ ਨੇ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸ਼ੀਰ ਨੇ ਪਿਆਰ ਫਰਮਾਇਆ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਇਹ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸ਼ੀਰ ਤੁਸੀਂ ਇਹ ਸਾਡੇ ਨਾਲ ਇੱਕ ਪੈ ਪਿਆਰ ਕਰਨੇ ਹੋ ਜਿਵੇਂ ਕੋਈ ਯਤੀਮਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਹੈ ਕਿਧਰੇ ਸਾਡੇ ਬਾਬਾ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਤੇ ਨਹੀਂ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਕਿਧਰੇ ਸਾਡੇ ਸਿਰ ਤੋਂ ਸਾਰੇ ਪਿਤਰੀ ਖਤਮ ਤੇ ਨਹੀਂ ਹੋ ਗਿਆ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸ਼ੀਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸ਼ਲਾ ਦੇ ਰੋੜ ਦਾ ਵੇਲਾ ਨਹੀਂ ਅੱਜ ਰਾਤ ਤੋਂ ਕਾਫਲਾ ਫਤਨਣ ਵਾਲਾ ਹੈ ਆਓ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਾਜ਼ੀ ਸ਼ੁਰੈਦ ਕੋਲ ਪਹੁੰਚਾਉਣਾ ਵਾ ਕਾਜ਼ੀ ਸ਼ੁਰੈਦ ਕੋਲ ਪਹੁੰਚਾਇਆ ਤੇ ਕਾਜ਼ੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਯਾਦ ਨੇ ਤੇ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਦੇ ਸ਼ਲਾ ਦੇ ਨੇ ਅੱਜ ਰਾਤ ਜਿਹੜਾ ਕਾਫਲਾ ਮਦੀਨੇ ਪਾਕ ਜਾਣ ਵਾਲਾ ਹੋਵੇ ਇਹਨਾਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਉਸ ਕਾਫਲੇ ਦੇ ਨਾਲ ਪਹੁੰਚਾ ਦੇ ਇਹ ਬਹਿਫਾਜ਼ਤ ਮਦੀਨੇ ਪਹੁੰਚ ਜਾਣ ਮੁਸਲਮਾਨ ਬਾਈਓ ਰਾਤ ਕਾਜ਼ੀ ਨੇ ਆਪਣੇ ਬੇਟੇ ਅਸਦ ਨੂੰ ਆਖਿਆ ਪੁੱਤਰਾ ਅੱਜ ਰਾਤ ਇੱਕ ਕਾਫਲਾ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਵੱਲ ਨਿਕਲਣ ਵਾਲਾ ਹੈ ਤੇ ਮੁਸਲਮ ਸਦਕੀ ਨੀਅਤ ਤੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਜਾ ਕੇ ਉਸ ਕਾਫਲੇ ਦੇ ਨਾਲ ਮਿਲਾ ਦੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਕਾਜ਼ੀ ਦਾ ਬੇਟਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਨਬੀ ਦੇ ਮੁਲਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕਿਸਮਤ ਇੱਧਰ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਪਹੁੰਚਦੇ ਨੇ ਇਧਰੋਂ ਕਾਫਲਾ ਤੇ ਕੋਲ ਜਾਂਦਾ ਹੈ ਥੋੜੀ ਦੇਰ ਤੇ ਅਸਦ ਨਾਲ ਚੱਲਿਆ ਆਉਂਦੇ ਪਏ ਕਾਫਲੇ ਦਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਓ ਉਹ ਸਾਹਮਣੇ ਕਾਫਲਾ ਧੂੜ ਦੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਹੈ ਥੋੜੇ ਉਸ ਕਾਫਲੇ ਦੇ ਨਾਲ ਮਿਲ ਜਾਓ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮੋ ਨੰਨੇ ਨੰਨੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਗਰੀਬੁਲ ਵਤਨ ਦਾ ਆ ਲੈ ਕੇ ਛੋਟਾ ਡਿੱਗਦੇ ਵੱਡਾ ਸਹਾਰਾ ਦਿੰਦੇ ਬੜਾ ਡਿੱਗਦੇ ਛੋਟਾ ਸਹਾਰਾ ਦਿੰਦੇ ਅਸੀਂ ਕਾਫਲੇ ਦੇ ਨਾਲ ਮਿਲ ਜਾਈਏ ਪਰ ਕਾਫਲਾ ਜਿਸਲੇ ਤਾਂ ਸਾਰੀ ਰਾਤ ਥੋੜੇ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਏ ਬੱਚੇ ਸਨ ਪਹੁੰਚ ਨਾ ਸਕੇ ਕਾਫਲਾ ਨਿਕਲ ਜਾਂਦਾ ਏ ਮੁਸਲਮਾਨ ਬਾਈਓ ਸਾਰੀ ਰਾਤ ਦੌੜਨ ਦੇ ਨਾਲ ਸਾਰੀ ਰਾਤ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਏ ਜਿਸਲੇ ਸੁਬਹ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਨਮੂਦਾਰ ਹੋਈ ਏ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਕੀ ਹੁੰਦੇ ਨੇ ਕੂਫੇ ਦੀਆਂ ਸਾਹਮਣੇ ਇਮਾਰਤਾਂ ਨਜ਼ਰ ਪਈ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਉਹ ਕੂਫੇ ਦੇ ਇਰਦ ਗਿਰਦ ਸਾਰੀ ਰਾਤ ਦੌੜਦੇ ਰਹੇ ਨੇ ਇੱਕ ਤਰਫ ਦੀ ਖੰਡ ਵਿੱਚ ਛੁਪੇ ਹੋਏ ਨੇ ਇੱਕ ਪਾਣੀ ਦਾ ਚਸ਼ਮਾ ਕਰੀਏ ਇੱਕ ਬੀਬੀ ਪਾਣੀ ਭਰਨ ਦੇ ਵਾਸਤੇ ਜਿਸਲੇ ਚਸ਼ਮੇ ਤੇ ਆਈ ਹੈ ਉਹਨੇ ਪਾਣੀ ਦੇ ਵਿੱਚ ਅਕਸ ਵੇਖਿਆ ਹੈ ਨੰਨੇ ਨੰਨੇ ਦੋ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨੇ ਬੀਬੀ ਕਈ ਵਜਾਉਂਦੀ ਏ ਪੁੱਛਦੀ ਏ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਓ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ ਬੱਚਿਓ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ ਕਿੱਥੋਂ ਆਏ ਹੋ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਦੀਆਂ ਹਈ ਨਿਕਲ ਗਈਆਂ ਨੀ ਬੀਬੀ ਸਾਨੂੰ ਨਾ ਮਾਰੀ ਨੀ ਬੀਬੀ ਸਾਨੂੰ ਨਾ ਤੰਗ ਕਰੀ ਅਸੀਂ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਨਕੀਲੇ ਦੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਆ ਅਸੀਂ ਨਬੀ ਦੀ ਆਲਾ ਨੀ ਬੀਬੀ
ਸਾਨੂੰ ਤੰਗ ਨਾ ਕਰੀ ਬੀਬੀਆਂ ਦੀ ਸ਼ਲਾ ਜੋ ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ ਜਿਸ ਘਰ ਦੇ ਮੈਂ ਮੁਲਾਜ਼ਮਾਂ ਵਾਂ ਉਹ ਵੀ ਤੁਹਾਡੇ ਨਾਂਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੀ ਹੈ ਮੇਰੇ ਘਰ ਦੀ ਜਿਹੜੀ ਮਾਲਕਾ ਹੈ ਉਹ ਮੁਹਿੱਬੇ ਅਹਿਲੇ ਬੈਤ ਨਬੀ ਦੀ ਅਹਿਲੇ ਬੈਤ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਵਾਲੀ ਹੈ ਆਓ ਸ਼ਲਾ ਦਿਓ ਮੇਰੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਕਾਫੀ ਥੱਕੇ ਮਹਿਸੂਸ ਹੁੰਦੇ ਹੋ ਖਾਣਾ ਖਿਲਾਵਾ ਪਾਣੀ ਪਿਲਾਵਾ ਬੀਬੀ ਉਹਨਾਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਘਰ ਆਉਂਦੀ ਏ ਮਦੀਨੇ ਪਾਕ ਕਾਫਲੇ ਵੱਲ ਜਾਣ ਵਾਲੇ ਸਨ ਕਾਫਲਾ ਨਿਕਲ ਗਿਆ ਇਹ ਮੇਰੀ ਮਾਲਕਾ ਇਹ ਮੇਰੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਲੈ ਕੇ ਆਈ ਆ ਹਾਰਸ ਦੁਨੀਆਂ ਦਾ ਪੁੱਤਾ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹਦੀ ਬੀਵੀ ਨੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਹੁਸਨ ਦਿਲਾਇਆ ਅੱਛੇ ਕੱਪੜੇ ਪਹਿਨਾਏ ਨੇ ਖਾਣਾ ਖਿਲਾਇਆ ਸ਼ਲਾ ਦਿਓ ਕੱਲ ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਅੱਗੇ ਮੇਰੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰ ਚੁੱਕਿਆ ਜੇ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਗਹਾਰਾ ਤੁਹਾਡੇ ਦਰ ਦੀ ਗੁਲਾਮ ਤੇ ਬਿਖਾਰਾ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮੋ ਘਰ ਦੇ ਪਿਛਲੇ ਕਮਰੇ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਆਰਾਮ ਕਰਨ ਵਾਸਤੇ ਲਿਟਾਇਆ ਹੈ ਨੁਕਰਾਂ ਨੇ ਤੰਬੀਹ ਕੀਤੀ ਹੈ ਮੇਰਾ ਖਾਵਤ ਆਵੇ ਤੇ ਉਹਨੂੰ ਦੱਸਣਾ ਉਹ ਬਦਲੇ ਹਾਜ ਦੁਨੀਆ ਦੇ ਲਾਲਚ ਵਿੱਚ ਪਿਆ ਹੋਇਆ ਹੈ ਇੱਧਰ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਆਰਾਮ ਤੇ ਕਰਦੇ ਨੇ ਸਾਰੀ ਰਾਤ ਸਫ਼ਰ ਕਰਨ ਦੇ ਨਾਲ ਥਕਾਵਟ ਦੇ ਅਸ਼ਕਾਰ ਨੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਵੇਖ ਲਈ ਸੌਰਤ ਆਰਾਮ ਕਰਦੇ ਨੇ ਪਏ ਅੱਖ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਇੱਧਰ ਹਾਰਸ ਦੁਨੀਆ ਦਾ ਪੁੱਤਾ ਸਾਰਾ ਦਿਨ ਜ਼ਲੀਲੋ ਖਾਰੋ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਸਲੇ ਘਰ ਵਾਪਸ ਆਇਆ ਹੈ ਖਾਣਾ ਖਾਦਾ ਜਿਸਲੇ ਖਾਣਾ ਖਾਣ ਵਾਸਤੇ ਬੈਠਾ ਹੈ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮੋ ਇੱਧਰ ਦੋਨੋਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਖਾਬ ਵਿੱਚ ਆਪਣੇ ਬਾਪ ਨੂੰ ਵੇਖਦੇ ਨੇ ਪਏ ਮੁਸ਼ਰਫੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਆਪਣੇ ਬਾਬਾ ਜਾਨ ਦੀ ਯਾਦ ਆ ਗਈ ਦੋਨੋਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਦੀਆਂ ਚੀਖਾਂ ਨਿਕਲੀਆਂ ਨੇ ਵੀਰਾਂ ਨੇ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਚੱਫੇ ਪਾਏ ਹੋਏ ਜਿਸਲੇ ਹਾਰਸ ਦੁਨੀਆ ਦੇ ਪੁੱਤੇ ਨੇ ਸੁਣਿਆ ਏ ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਰੋਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਏ ਆਂਦਾ ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਕੌਣ ਪਿਆ ਰੋਂਦਾ ਏ ਤੇ ਕਿੰਨਾ ਬੱਚਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਬੀਬੀ ਬੋਲਦੀ ਏ ਨਹੀਂ ਨਹੀਂ ਜ਼ਾਲਮਾਂ ਇਹ ਹਮਸਾਇਆਂ ਦੇ ਬੱਚੇ ਹੋਣਗੇ ਤੂੰ ਖਾਣਾ ਖਾ ਕੋਈ ਬਾਹਰ ਲੋਕ ਹੋਣਗੇ ਆਂਦਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਏ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਉੱਠਿਆ ਉਸ ਜ਼ਲੀਲ ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਜਿਸਨੇ ਰੋਸ਼ਨੀ ਕੀਤੀ ਏ ਦੋਨੋਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਕਮਰੇ ਦੇ ਅੰਦਰ ਲੇਟੇ ਹੋਏ ਨੇ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨਾਲ ਮੁਸਾਫਾ ਕਰੇ ਮਿਲ ਮਿਲੇ ਨਾਲੀ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਆਂਸੂ ਜਾ ਰਹੀ ਨੇ ਰੋ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਬਾਬਾ ਸਾਨੂੰ ਕਿਹਦੀ ਸਪੁਰਦ ਕਰਕੇ ਚਲੇ ਗਏ ਮੇਰੇ ਬਾਬਾ ਸਾਨੂੰ ਕਿਵੇਂ ਹਵਾਲੇ ਕਰਕੇ ਚਲੇ ਗਏ ਹੋ ਜਿਸਦੇ ਹਾਰਸ ਦੁਨੀਆ ਦੇ ਕੁੱਤੇ ਨੇ ਆ ਕੇ ਪੁੱਛਿਆ ਇਹ ਬੱਚਿਓ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ ਬੱਚਿਆਂ ਦੇ ਸੱਜਿਆ ਮੁਹਿੱਬੇ ਅਹਿਲੇ ਬੈਤ ਦਾ ਘਰ ਫੌਰਨ ਆਉਂਦੇ ਨੇ ਉਹ ਸਾਨੂੰ ਤੰਗ ਨਾ ਕਰੀ ਅਸੀਂ ਮੁਸਲਮ ਦੇ ਨਕੀਰ ਦੇ ਬੱਚੇ ਨਾ ਅਸੀਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਲਾਲਾ ਅਸੀਂ ਮਦੀਨੇ ਦੇ ਮੁਸਾਫਰ ਜਿਸਲੇ ਸੁਖਦੀਆਂ ਦੇ ਕੁੱਤੇ ਨੇ ਇੰਨੀ ਗੱਲ ਸੁਣੀ ਏ ਮੁਸਲਮਾਨਾਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਪਾਲਾ ਤੋਂ ਪਕੜ ਲਿਆ ਮੁਸਲਮਾਨ ਬਾਈਓ ਜਿਸਲੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਖਸੀਟਦਾ ਹੋਇਆ ਉਹਦੇ ਚੋਂ ਬਾਹਰ ਲਿਆਉਂਦਾ ਹੈ ਬੀਬੀ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਵੀ ਰੱਖਦੀ ਹੈ ਲਈ ਲੜਾ ਤੰਗ ਮੇਰੇ ਸੈਯਦ ਲਾਲਿਆਂ ਨੂੰ ਇਹ ਫਾਤਮਾ ਤੂੰ ਜ਼ਹਰਾ ਦੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨਬੀ ਦੀ ਆਲੇ ਸਲੀਲਾ ਨਾ ਸੁਣ ਕਰ ਨਬੀ ਦੀ ਆਲੇ ਜਿਸਲੇ ਨਬੀ ਨੇ ਬੁਲਾਵੋ ਹਾਰਸ ਦੁਨੀਆ ਦੇ ਕੁੱਤੇ ਨੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨੂੰ ਥੱਪੜ ਮਾਰਿਆ ਏ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਆਂਸੂ ਜਾਰੀ ਹੋ ਗਏ ਸੱਯਦ ਹੈ ਸੱਯਦ ਹੈ ਤਮਾਚੇ ਨਾ ਲਗਾ
قرآن کے ورنوں تو سبیل پر لگ رہا کتے بس کر حیا کر بی بی ان روک لیے پہ سید ہیں سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورنوں کو زمین پر نہ گرا بس کے بس اب تو زمین بھی ہلی جاتی ہے وہ دیکھ مجھے فاطمہ غمگین نظر آتی ہے مسلمان بالا تو پکڑ کے ابن زیاد کے دربار وچ لے گیا جس نے سار علماء کی چھت دے جا کے جس نے لے کے جانا ابن زیاد کو لے کے ابن زیاد جس مسلم سے ندیم دے بچیاں بھی تینوں تلاش انعام ملو دے ابن زیاد نے حکم جاری کیتا انہاں بچیاں نو جا کے باہر خطرے تے دتا جاوے مسلماناں جس لئی ابن زیاد دے حکم دی تمہید کر لیو شہزادیاں نو قتل تے شہید کرن دا ویلا آیا وڈا بول اے اوئے لیلا جے شہید کرنا اے میرے سامنے میرے چھوٹے ویر نو شہید نہ کری پہلا مینو قتل کر لے میں اپنے ویر دا تڑپدا ہویا ناشاری ویکھ سکدا چھوٹا بول دے لئی نا میرے بھائی جان نو قتل نہ کری میں اپنے ویر دا لاشا ویکھ نہیں سکدا پہلا مینو قتل کر لے پھر میرے ویر نو شہید کری اس دنیا دے پتے تے کوئی اثر نہیں مسلمان بھائیو تلوار دا بڑے شہزادے دا سرینور سرینور تنے تنے مبارک کو جگایا گیا دوسرا وار کیتا ہے دوسرا شہزادہ شہید ہو گیا انا للہ و انا الیہ راجعون نبی دے غلاموں اتنے نئے شہزادے آقا حسین دے اس قافلے دے جڑے نے منبر میں پہلی شہادت اعلان کی ہوئی ہے جناب مسلم سے نبیل ادھر میرے امام تک خبر ہوتی ہے کہ مسلم سے نبیل بھی شہید کر دیتا گیا ہے بچیوں بھی شہید کر دیتا گیا ہے نبی دے غلاموں میرے امام نے جناب مسلم سے نبیل دی بیٹی نال پیار کیتا میری بٹیا جو تین باپ یاد آئے حسین نال پیار کر نہیں میری شہزادی جی تر اپنے ویر یاد آؤ تو علی اصغر نال پیار کر نہیں علی اکبر دی زلفا سوار نہیں عرض کیتی آقا میرے پاپا تو میرے ویر شہید ہو گئے نے فرمایا شہزادی اللہ دی رضا ہے میں اپنی جان بھی قربان کراں گا پر اپنے نامے دے تیر نو تاوار دی اڑ گئے فرمایا شہزادیے ہلے تے امتحان شروع ہویا ہے سید لادیو ساڈا امتحان جلدی ختم ہوئے گا تہاڈا امتحان ہلے طویل چلے گا زینب تس بھی صبر کریا جے ام کلثوم تس بھی صبر کریا جے نبی دے غلامو اے قافلہ چلدا چلدا میدان کربلا دے اندر پہنچ گیا کوئی حادثاتی طور تے عبادت کی پتہ نہیں سی نا کوئی حادثاتی نہیں جدوں میرا امام پیدا ہوئے نے میرے مصطفیٰ نے او خبر دتی ہے فرمایا کربلا وچ میری امت نو شہید کرے گی میرا کلمہ پڑھن والے نو شہید کرن گے میرا امام میدان کربلا وچ کیویں میرے امام نے جا کے ڈیرے لائے تے کیویں قیمتی گوہر اس کربلا دی ریت تے تڑپے انشاءاللہ العزیز یہ سارا میں اگلے جمعۃ المبارک میں بیان کراں گا وما علینا الا البلاغ المبین